Astaghfirullahaladzim li walidayya wa li ashabil huquqil wajibati alayya wa li jami'il muslimina wal muslimat wal mu'minina wal mu'minat al ahya'i minhum wal amwat. ثم إلى روح سيدنا البقي مقدم محمد بن علي بن علوي وأصولهم وفروعهم ثم إلى روح علي بن محمد بن حسين النبشي ووالدنا ووالدهم وأمواتنا وأمواتهم وأموات المسلمين أجمعين وإلى حضرة النبي الفاتحة. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فيا أيها الراجون من شفاعة صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ويا أيها المشتاقون إلى رؤي جمالك صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ويا من يقضي صلاته يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشراق. صل على محمد أشرف بدر
بدر في الكون أشراق. يا ربي صل على محمد أكرم داعي يدعو إلى الحق. يا ربي صل على محمد أكرم داع يدعو إلى الحق. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد أهل الوراء منطقا وأصداق. يا ربي صل على محمد أهل الورى منطقا وأصداق. يا ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. ربي صل على محمد ومن الشمل ما تفرق. يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق. ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق. ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلق. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلق. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد وآله ومن للحبيب يشاق. يا ربي صل على محمد وآله ومن للحبيب يشاق. ربي صل على محمد ومن بحمد النبي توساق. يا ربي صل على محمد ومن بحبل النبي توسل. ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. خبري
لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم الحمد لله القوي سلطان الواضح برهان المبسوط في الوجود كرمان تعالى مجده وعشان خلق الخلق لحكمه وطوى عليها علمه وبسط لهم من فائد المنة ما جرت به في أقوالهم وأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب وانتشر عليه شرفه في عوالم الشهادة والغيوب فما جل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان صورة كاملة ظهرت في هيكل محمود تأطرت بوجودها أكناف الوجود وطرت زهرة العوالم بطراز التكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الحق في علم كرسه الواسع تجلي انقضى بانتشار ظله بالقريب والشاسع فله الحمد الذي لا تنحسر أضاده بتعداد ولا يمل تكراره بكثرة الأعداد. حيث أبرز من علم الإمكان سورة هذا الإنسان ليتسرب بوجوده الثقلان وتنتشر أسراره بالأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من ثواب بفضل الله على هذا الحبيب. يا لقلب سروره قد توالى بحبيب عم الأنام نوالا جل من شرف الوجود بنور ومر الكون بهجة وجمالا ترقى بالحسن أعلى مقام وتناهى بمجده وتعالى لا حزنه العيون بما اجتلته بشرا كاملا يزيح وهو من فوق علم ما قد رأت رفعة في شؤونه وكمالا فسبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصفه اللسان ويحار في تعنكر معانيه الجنان انتشر منه في عالم البطون والظهور ما منع الوجود
بشرتنا آياته بالذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فمن فاجأ هذه البشارة وتلقاها بقلب سليم وقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم رب الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعرف بها اللسان عما تتمنه الجنان من التصديق بها تثبت بها بصدور من الإيمان قواعد وتلوه على أهل اليقين من سر ذلك الإذعان والتصديق شواهد. وأشهد أن سيدنا ونبينا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرده ونعمه. عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا وبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا. فكان في جملة رجال المستبصرين سراجا وقمرا منيرا. ومعظمها من منة تكرم الله بها على البشر ومعوسها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها بخلعة الكمال وقام بحق الربوبية بموادن الخدمة لله وأقبل عليه غاية الإقبال. صلاة ينتشر بها وصل عليه صلاة ينتشر بها وصل عليه صلاة ينتشر بها وصل عليه فينبجد في قلبه نور اسم التعلق به وحبه ويكتب بها بعناية الله باسمه وعلى آله وصحبه الذين ارتكوا صهوة المجد بقربه وتبيأوا الجلال أشرف الأسل بوده وحبه ما أطر الأكوان بنشر ذكره. أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. دعوني أناجي حبيبي ولا
سكرت بخمر الهوى والأغراب سكرت بخمر الهوى والغرام دعوني أنادي حبيبي ولا تعبدوني بعد الحرام ولا تعبدوني بعد الحرام ومن كان مثلي معنا ومن كان مثلي بحب النبي لماذا يلام بحب النبي لماذا بحبك رموني بحبك يا قرة عيوني عليك السلام أنادي حبيبي ولا تعذروني بعد الحرام ولا تعذروني بعد الحرام أنادي لنحو المدينة فؤادي لنحو المدينة وقلبي تولى بخير الأنام وقلبي تولى بخير الأنام دعوني أنادي حبيبي ولا تعبدوني بعد الحرام ولا تعبدوني بعد الحرام اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أما بعد فلما
تعالى لقد يراد الله بالعلم القديم بجهور أسرار التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم نبلج القدرة الباخرة بالنعمة الواسعة والمنة الغامرة فانطلقت بيت التصوير في العالم المطلق الكبير عن جمال مسدود بالعين حاول وصف الكمال المطلق والحسن التام والزين فتلقى ذلك الجمال الميمون بالأسلام الكريمة والبطون فما من صلب ضمه إلا وتمت عليه من الله النعمة فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموضع وروجه وقد قضت الأقدار الأجلية بما قضت وأشارت من سر هذا النور ما أظهرت وحصصت به من حصصت فكان مستقره بالأسلاب الباهرة والأرحام الشريفة الطاهرة حتى برز بعالم الشهادة بشرا لا كالبشر ودون حياة فقرره جهوره وبهر فتعلقت همة الراكب لهذه الغروف بأن يركم فيها القرطاس ما هو لديه من عجائب ذلك النور المعروف وكانت رسول الله طبيب أبصري معصار أوصاف ذلك الموصوف تسويقا للسامعين من خواص المؤمنين وتوريحا للمتعلقين بهذا النور المبين صلى الله عليه وإلا بأن لا تعرب الأقلام عن شؤون خير الأنام ولكن هزاني لا تدوين ما مثله من شر أشرف المخلوقين وما أكرمه الله به بمولده من الفضل الذي أما العالمين وباقي نريده في الكون منشورة على ممر الأيام والشهور والسنين لا تعلق بهذه الحضرة الكريمة ولا يجوز تصوب إلى سماء أوصافها العظيمة ولا الله ينظر به المتكلم والسامع ولا الله ينظر به المتكلم والسامع ولا الله ينظر به المتكلم والسامع فيدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان بروح ذلك النعيم اللهم صل وسلم واشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وقد آن للقلم أن يخط ما حركته فيه الأنامل مما صفاته الفهم من صفات هذا العبد المحبوب الكامل وشمائل التي أزل شمائل وهنا سنن نثبت ما بلغ إلينا بشأن هذا الحبيب من أخبار وآثار صلى الله عليه يتشرف بكتابة القلم والقرطاس وتتنزه في حدائق الأسماء والأبصار وقد بلغنا في الحديث المشهور أن أول شيء خلق الله والنور
النور مودع فيها يسوع فمن هذا الحبيب أول مخلوق برز في العالم ومنه تفرع الوجود خلقا بعد خلقهم فيما حدث وما تقدم وقد أخرج عبد الرزاق بسنده عن جابر عبد الله الأنصاري رضي الله عنهما قال قلت يا رسول الله بأبي وأمي أخبرني أن أول شيء خلق الله قبل الأشياء قال يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره صلى الله عليه وسلم وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث وقد عدلت روايات بأنه أول الخلق وجودا وأشرفهم مولودا ولما كانت السعادة الأبدية لها ملاحظة خفية اختصت ما شاءت من البرية بكمال الخصوصية فاستودع هذا النور المبين أسلاب وبطون من شرفته من العالمين فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم حتى أوصلت يد علم القديم إلى من خصصته بتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم وأمي التي هي في المخاوف آمنة السيدة الكريمة آمنة فتلقاه صلب عبد الله فألقاه إلى بطنها وضمت أشاؤها بمعونة الله محافظة على حقها بالدرة وصونها وحملته برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا حتى مر شهر بعد شهر من حمله وقرب وقت بروزه إلى عالم شهادة لتنبسط على هذا العالم فيوضات فضله وتنتشر في أدار مجد السمين اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وسلم وبارك عليه وعلى آله ومنطلقت به هذه الدرة المكنونة والجوهرة المصونة والكون كله يصبح ويمسي بسرور وابتهاج بقرب ظهور إشراق هذا السراج والعيون متشوفة إلى بروزه متشوقة إلى التقاط جواهر الكنوز وكل دابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من حامل حملت في ذلك العام إلا أتت في حملها بغلام من بركات وسعادة هذا الإمام ولم تزل الأرض والسماوات
خدم بخدم بعطر الفرح بملاقاة أشرف البريات وبروزه من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقل بالبطون والظهور أمر الله بالوجود بجد التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وحين قرب أوان وضع هذا الحبيب وعلنت السماوات والأرضون ومن فيهن بالترحيب وأمطار الوجود الإلهي على أهل الوجود تسج والسنة الملائكة بالتبشير للعالمين تعيش سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. والقدرة كشفت غنى عن هذا المسرور ليبرز نوره صلى الله عليه وسلم كاملا في عالم الظهور نورا فاق كل نور وأنزل الحق حكم على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وضعه أمة تنيسا لجنابها المسعود ومشاركة لها فيها السماء المحمود وحضرت بتوفيق الله السيدة مريم والسيدة آسية ومعهما من الحور العين من قسم الله له من الشرف بالقسمة الوافية فأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فانفلق صبح الكمال من النور عن عمود وبرز الحامد المحمود وذن لله بالتعظيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم يا نبي سلام عليك يا رسول
الله عليه وعلى آله فصلى الله عليه وسلم بمخارج الأخلاق بما تدل كتابه ودخول الأوراق كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم بالمؤمنين علما ورفقا بر الرؤوفا لا يقوى ولا يفعل إلا معروفا له الخلق سهل واللفظ ملتوي على المعنى الجسيل إذا دعاه المسكين أجابه إجابة معجلة هو العبد شفيق الرحيم باليتيم والأرملة وله مع سهولة الأخلاق الهيبة القوية التي تبتعد منها فرائس الأقوياء من البرية ومن نصرة به تعترض الطرق والمنازل وبعرب ذكره يطيبت المجالس والمحافل فهو صلى الله عليه وسلم جميع صفات الكمالية والمنفرد بخلقه وخلقه بأشرف خصوصية فما من خلق في البرية محمود إلا وهو متلقى عن زين الوجود أجملته في وصف الحبيب وشأنه وله الأولى في مجده ومكانه أوصاف إذ قد تعالى مجدها هاجت على نجب السهاء وقد مسد القلم في تدوين ما بده علم من وقائم مولد النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم فحسن مني أن أمسك إنة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته وبذلك يسن الختم كما يسن التقديم وعليه أفضل الصلاة والتسليم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه أجمعين ولما نظم الفكر من ضروري الأوصاف المحمدية وقول توجهت المتوسل بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سعي مشكورا نافعا فيه محمودا وأن يكتب عملي في الأعمال المقبولة والتوجه في التوجهات الخالصة والصلاة الموصولة اللهم يا من إليه تتوجه الأمل فتعون ظافره على باب عزته تحط الرحال فتغشها منه الفيوضات الغامرة نتوجه إليك بأشرف الوسائل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي أمت رسالته العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستودع أمانتك وحافظ سرك وحامل راية دعوتك الشاملة الأب الأكبر المحبوب لك والمخصص بشرف الأفخار في كل موطن من مواد المظهر واسع أمدادك في عبادك وساقي كوسي شرك لأهل دارك سيد الكونين وأشهد القائل العبد المحبوب الخالص المخصوص بأجل الخصائص اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه وأهل حضرة اقترابه من أحبابه اللهم إنا نقدم إليك جاه نبي الكريم ونتوسل إليك بشرف مقامه العظيم أن تحفظنا في حركتنا وكناتنا بعينينا وأن تحفظنا وأن تحفظنا في جميع أطوارنا وتقلباتنا بجميل رعايتك وحصن من قاية
وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا وتقبل منا ما تحركنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طرائق اتباعه من السالكين ولحقك وحقه من المؤدين ولعهدك من الحافظين اللهم إن لنا أطمعا في رحمتك الخاصة فلا تحرمنا وظنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان والسائل ما سأل والمؤمل ما أمل وأن تجعلنا من نصر هذا الحبيب وزره ووله وظاهره وعم ببركته وشرب بجة أولادنا ووالدينا وأهل قطرنا ووالدنا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات وأدم راية الدين القيم في جميع الأقطار منشورة ومعالم الإسلام والإيمان بأهلها معمورة معنا وصورة واكشف اللوم كربة المكروبين واقضي دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكفي شر المعتدين والظالمين وابسط العدل بولاد الحق في جميع النواحي والأقطار وأيدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا ربي في الحسن الحصين من جميع البلايا واجعلنا يا ربي في الحسن الحصين من جميع البلايا واجعلنا يا ربي في الحسن الحصين من جميع البلايا وفي الهرز المكين من الذنوب والخطايا وأدمنا في العمل بطاعتك وسر في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا يا ربنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه من إليه منسوب وآخر دعوانا أن الحمد لله رب العالمين الفاتحة الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين مولانا محمد وعلى آله وصحبه أجمعين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. Alhamdulillah Allah Subhanahu wa taala mengumpulkan kita di majelis ini. Mudah-mudahan berkat kita berkumpul di suatu tempat yang dimana dibaca salawat kepada Rasulullah SAW, mudah-mudahan segala hajat-hajat kita dikabulkan oleh Allah Subhanahu wa taala dan mudah-mudahan segala dosa-dosa kita, dosa orang tua kita dan dosa jiran tetangga kita diampuni oleh Allah Subhanahu wa taala dan mudah kita berataan mati dalam keadaan beriman sempurna. Amin ya rabbal alamin. Qala Hujjatul Islam Abu Hamid Muhammad bin Muhammad Al-Ghazali At-Tusi rahimahullahu taala, faslun fil khuruji minal mazalimil maliyati. Ini pasal menyatakan masalah keluar kita daripada kezaliman masalah harta. Ini orang ini pernah menzalim orang masalah harta, mengambil harta orang, pokoknya kayak apa cara taubatnya, kayak apa cara mengembalikannya. I'lam anna man taba wa fi yadihi malun mukhtalitun fa alaihi wasifatun fi tamyizil harami wa ikhrajihi wa wazifatun ukhra fi masrafil mukhraji. Ketahuilah bahwasanya orang yang taubat, kalau orang bertaubat itu bukan hanya bertobat daripada satu dosa, tapi masih tetap di dosa yang lain. Bukan kayak itu. Yang namanya orang tobat itu tobat pindah daripada jalan yang sesat, pindah daripada menjauh kepada Allah, menjadi mengambil kepada jalan yang dekat kepada Allah. Artinya semuanya dosa apapun dia tobati, dia minta ampun lawan Allah Ta'ala, tidak akan kadada niat hendak mengembali lagi. Niat ampih sudah kadada lagi bah. Anak babulik tuh kadada lagi. Itu orang bertaubat. Jadi artinya kalau orang bertaubat dalam satu dosa, tapi dosa yang lain masih dikerja, itu lain taubat namanya.
Kada bujur-bujur bertobat. Jadi kalau orang bertobat dan pada kekuasaannya di tangannya, artinya di tangan ini bukan hanya tangan yang ada, ya bisa aja di dompet. Di dompet kada ada tapi di rekening. Itu ada harta mukhtalit na bercampur hartanya. Artinya bercampur nang haram. Halal ada, haram ada. Nah, tercampur. Kayak apa caranya? Maka fa'alaihi wazifatun fi tamyizil harami wa ikhrajihi, maka dia ada punya tugas, punya kerjaan, yaitu memisah antara nang haram. Jadi nang haram ini dipisah dulu dan dikeluarkan. Nah, jangan disimpan tetap. Ini maksud haram ini haram menurut agama. Walaupun halal menurut hukum secara negara. Wa wazifatun ukhra fi masrafil mukhraji, dan ada lagi tugas yang lain, ada kerjaan yang lain, yaitu kamana menyerahkan nang dikeluarkan tadi, nang sudah disisihkan sudah nang haram, kamana menggunakannya, kamana menyerahkannya. Al wazifatul ula, yang pertama fi kaifiyati tamyizi wal ikhraji. Ini cara memisah yang haram dengan yang halal itu tadi, dan mengeluarkan yang haram ini tadi. Kayak apa caranya? Fa in kana muayyanan min jihati ghasbin aw wadi'atin aw ghairihi fahuwa sahlun. Maka apabila hartanya itu nang haram itu muayyan, tertentu barangnya ada ini nang haram. Umpamanya TV umpamanya nang haram. Kenapa? Mengambil punya orang. Umpamanya lah. Nah. Ini mudah jasiden. Awadi'atun atau min jihati ghasbin awadi'atin, atau titipan orang kada dikembaliakan. Orang menitip na jurang antarakan anu si anu itu nah. Kada diantarakannya inyo makanya. Nah nih. Atau lainnya, ini yang jelas artinya hartanya nih ada bandanya, ini ketahuan bandanya ini nang kada halal. Nah, bahwa sahlun itu mudah sih, mudah aja. Kayak apa? Kembaliakan kepada yang punya. Wa in kana mukhtalitan masalan bi ayya'lama anna qadar nisbil mali haramun. Dan jika hartanya ini tercampur umpamanya, nah, dengan bahwasanya dia mengetahui akan kadarnya. Nah, bi ayya'lama dia tahu anna qadar nisbil mali, bahwasanya separuh daripada hartanya itu haramun haram. Inya tahu, cuma hartanya tercampur, ma di situ tahu separuh haram. Au bikas bijaratin fiha kidbun wa khiyanatun, atau separuh daripada hartanya itu dapatan hasil daripada dagangan yang berdagangannya itu ada di situ dusta, ada khianat, mencurangi, menculasi lawan orang. Nah, karena dagangan nang di situ ada dusta, di situ ada curang, itu kada halal, haram. Nah, tadi tercampur. Nah, kayak apa itu tadi? Maka separuh hartanya tadi yang haram. Fa'alaihi tamyizu dzalikal qadri, maka hendaklah dia memisah yang demikian itu kadar. Umpamanya separuh hartanya, separuh dulu pisah separuh. Wa illam ya'lam qadrahu, kalau dia tidak tahu akan kadarnya persisnya berapa, kada tahu. Nah, kayak apa? Akhadha bil ihtiyati, maka hendaklah dia mengambil dengan yang lebih apik, lebih hati-hati. Umpamanya kira-kira ini lebih separuh, nah lebih aja pada separuh, karena kada pasti. Nah, atau separuh kira-kira separuh, nah lebihi pada separuhnya, dikeluarkan. Wa ghalibiz zanni wal yaqini, dan dia mengambil dengan ihtiyat atau dengan ghalibiz zan, nang kira-kira ya lebih yakin. Nah, itu yang pertama. Al wazifatu saniyah, yang nomor 2, bil masrafi, nah kamana
menyerahkannya, kemana menggunakannya, kemana mengembalikannya. Fa in mayazal harama, jika dia bisa membedakan yang haram. Fa in kana lahu malikun, kalau nang haram ini malikun ada punya apa ngarannya, ada yang punya, ada hak nang berhak. Muayyanun orangnya tertentu. Nah ini punya si anu, tahu kayak apa? Ya surifu ilaih, kasihkan. Wa illam yakun, orangnya yang punya tadi tahu, cuma kadada lagi sudah meninggal, umpamanya surifa atau sarafa liwarisihi, sarafa aja gue, sarafa liwarisihi, dia kembalikan, dia serahkan kepada warisnya. Ini karena dia tahu orangnya yang punya. Ini biasa tanah, ini masalah tanah, orang bahari meminjam, diakui sidin sebagai punya sidin. Nah ini bahayanya. Bahaya. Padahal tahu. Nah lain kalau nyakada tahu, lain lagi kisahnya. Ini tahu. Ini karena tahu siapa yang punya tadilah, yang punyanya tahu, dibolehkan. Kalau nyakada ada orangnya karena sudah meninggal, nah cari warisnya. Wa in kana ghaiban intazara hudurahu, jika dia yang punya itu si maliknya tadi, nang ampunnya itu harta tadi kadada di benua, pas karena kadada orangnya, tunggu sampainya hadir, sampainya datang, tunggu sampainya datang. Au takallafal isala ilaihi haitsu huwa, atau dia artinya takallaf tuh artinya bersungguh-sungguh berlebih lah menggawinya, bahimat bersungguh-sungguh untuk menyampaikan ini barang supaya bisa kembali kepada yang punya. Umpamanya dikirim makannya, orangnya tahu di mana anaknya, di Balikpapan, bolehkan ke Balikpapan. Nah itu umpamanya lah contoh. Punya kalau nya tahu barang ini barang orang, kembalikan. Itu ilmu orang bertaubat. Wa illam yakun lahu malikun, kalau ini harta kadada lagi, kada tahu lagi siapa yang punya, kada tahu. Lam yakun lahu malikun muayyan, kadada yang punya itu tertentu, kadada. Tasaddaqa bihi, hendaklah dia mensadaqahakan kepada orang fakir atau miskin. Nah hartanya tadi diberiakan ke orang fakir, orang miskin. Nah pahalanya gasan sidin itu, bukan gasan si memberiakan ini tadi. Ini kadang memberi padahal barang murah, atas nama seorang, ganal tulisannya. Ini berarti tipan orang aja. Kada bujur juga ngarannya tuh, kada bujur. Nah jadi kayak apa tadi, kalau umpamanya kada diberiakan kah orang fakir atau orang miskin, au sarafahu ila masalihil muslimin, atau dia sarahkan kepada maslahat kaum muslimin. Jadi artinya kemana tempat-tempat maslahat untuk orang Islam, nah di situ diberiakannya. Ini ada contohnya, minar rubatati, ya seperti rubat itu tempat orang menuntut ilmu, orang beribadatan di situ. Ya jar bahasa kalau di sekumpul ngarannya asrama gitu, asrama bukan pondokan. Lain asrama polisi lain. Ini asrama juga. Makanya kalau debitannya, kalau tembelon orang tuh debitannya asrama. Nah, orangnya orang pondokan, nah asrama gue bicara. Wal masajid, nah serahkan ke masjid, jangan pulang atas nama seorang wakaf, nah nyatakan tak. Wal qanatir, dan seperti jalan umum. Wa hasuna ayyusallimahu ilal qadhi in kana aminan. Nah boleh juga, bagus juga sini diserahkan kepada qadhi jikalau si qadhi ini orangnya dipercaya. Wa illa, kalau inya orang si qadhi ini kada dipercaya orangnya, lam tabra zimmatuhu bitaslimi ila qadhin khain. Nah kada lepas zimmahnya, tanggung jawabnya kada lepas dengan sebab hartanya tadi dikasihkan kepada qadhi nang kada amanah. Jadi hukumnya kada lunas lagi nya, tetap masih ada tanggung jawabnya. Nah, gara-gara tadi mengambil punya orang. Waqad waradat akhbarun wa asarun tadullu ala jawazi tasadduqi bihadzal malil haram wa sarfihi ilal masalih. Dan sungguh mendatang beberapa hadis dan asar
yang menunjukkan, yang menjadikan dalil atas boleh disedekahkan harta ini nang haram tadi. Ini harta nang haram disedekahkan boleh, dan boleh juga diserahkan kepada maslahat umum kaum muslimin. Waqad amara Rasulullah sallallahu alaihi wasallam bitasadduq bisyatil musallat allati quddimat ilaihi. Sungguh Rasulullah SAW menyuruh, memerintahkan dengan mensadaqahkan akan kambing nang babanam kambingnya. Nah, nang disarahkan orang disudurakan lawan Rasulullah. Nah, disarahkan kepada Rasulullah nih kambing babanam masak artinya tuh. Nah, disarahkan kepada Rasulullah. Rasulullah anak memakan, fakallamatuhu bi anna haram, bepandir nih nang hendak dimakan nih bepandir. Ulun nih Rasulullah haram. Ulun nih haram jadinya jadi si kambing nih. Nah, itu Rasulullah. Ini orang maksum. Faqala sallallahu alaihi wasallam, maka jar Rasulullah at'imuha al-usara. Ayo kasihkan makan ini ke bubuhan usara tuh yang tawanan-tawanan. Nah, dikasih kepada tawanan. Nah, jadi artinya boleh aja dikasihkan kepada tawanan itu tadi. Jadi intinya harta itu tadi pertama kita mendapatkan bukan hanya artinya sembarang dapat, di mana dapat kada. Ada tata caranya nang sesuai dengan syariat. Harus ada tata caranya. Kemudian tata caranya kita tadi mendapatkannya sudah bagus, pun ada lagi persyaratannya. Umpamanya orang ini mengasihi berarti orang memberi lawan kita. Ini bujur sudah, kita syariatnya bujur sudah. Tapi ada hubungan lagi orang ini memberi ini bapak rumahnya, atau orang ini bentuknya sudah pindah lain namanya lah. Atau banyak berpandir, nah aku disidin dapat lotre, dapat apa ini pak buntut, nah dapat dapat sawapnya juga. Nah ini tadi haram hukumnya, kita mengambil nih haram, padahal aku jadi beri aja kada bisa. Lain kalau nya kada berpandir. Nah lamun 1.000, 2.000, 10.000 kira kawa aja lah. Lamun lain lagi. Nah ini kita ini kadang-kadang ya kalau nya halus duitnya kau aja hendar nyaman aja. Nah tapi kalau nya ganal, nah ini jadi kita andai kata melihat ada orang nang kada sanggup, kita anukan ke diri kita juga, andai kata kita juga disudurakan di kawakah juga menahan. Nah cuma kita berdoa lawan Allah Ta'ala, mudah-mudahan nang haram-haram tuh jauhkan lawan kita. Mudah-mudahan Allah Ta'ala jauhkan harta nang haram. Kalau pindah kita kada sabar, nah kalau pindah kada sabar, nah, mudah-mudahan artinya apa nang datang lawan kita tuh nang halal-halal aja, nang halalan thayyibah mudah-mudahan. Nah seperti doa kita nang biasa, nah sembahyang duha Allahumma in kana haraman fatahhirhu. Nah situ aja, mudah-mudahan Allah Subhanahu wa taala mengampuni segala dosa-dosa kita, dan mudah-mudahan Allah Subhanahu wa taala menjadikan kita, keluarga kita, anak cucu kita orang-orang soleh dan solehah, dan mudah-mudahan kita berataan selamat dunia dan akhirat, mati beriman sempurna, dan mudah-mudahan mendapat syafaat daripada baginda Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam, dan syafaat daripada guru-guru kita, amin amin ya rabbal alamin, bisir nabi wa alin nabi wa bisirri suratil Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanir rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Afdalul dzikri fa'lam annahu la ilaha illa